كۆپتىن كۆپ رەھمەت. ھەم باشقا يەنە دەيدىغان سۆزلىرىڭىز بولسا ئەمدى ئاڭلىساق. بولمىسا پروگرامما ئىشقىلىپ ئاساسىي جەھەتتىن ناھايىتى ياخشى مەلۇمات بەردىڭىز. مېنىڭ بۇ ئاخىرىدا دەيدىغىنىم يەنە شۇ، مۇشۇ دۇنيانىڭ مەيلى ئامېرىكا، كانادا، تۈركىيەدە بولسۇن، مەيلى باشقا يەرلەردە بولسۇن، مۇشۇ ئۇيغۇرلار بىر ئالدىنىپ كەتمىسە. بىز ھېلىمۇ ئېزىلىۋاتقان مىللەت بىز، ھېلىمۇ ئېزىلىۋاتقان خەلق. مۇشۇ يەردە تىرىشىپ تىرمىشىپ ئازغىنە تاپقان شۇ ئىقتىسادلىرىمىزدىن ئايرىلىپ قالمىساق، ئاندىن كېيىن مۇشۇ ئەتراپىمىزدىكى ئادەملەرگە، مۇشۇ ياش بالىلارغا ياخشى كۆز قۇلاق بولساق، ھېلىقى بىر بىھۇدە بىر ئىشلار ئۈچۈن جېنىنى سەپ بەرمىسە، مەن شۇنى دەپ قويۇشنى توغرا تاپتىم. بۇ كامبودىيادا مەن ھايات يېنىپ كېلەلىدىم. مېنىڭ ئالدىمدا مەن كەچۈرگەن شۇ تۇرمۇشنى كەچۈرۈپ، مېنىڭ ئالدىمدا ئۆلۈۋالغان ئادەمدىن تۆتى بار. تېخى بىرسى ئۆلەلمەي، دوختۇرخانىغا ئاپىرىپ قۇتقۇزۇۋېلىپ، ساقايغاندىن كېيىن ئېسىپ قويدى ئايەگە. ئۇيغۇرما؟ ئىبرەت قىلىمىز دەپ، خىتاي. خىتاي، ھە، ھە. ئۇ يېڭى بارغان چاغدا، ھېلىقى ئۆگىنىش باسقۇچىدا ئۇنچە بەك ھېلىقى ئېزىپ قىلمىغان بىلەن، ئاخىرىدا ھېلىقى ۋەزىپىنى ئورۇنلىيالمىغان چاغدا، خەقنىڭكىنى يەپ، خەقنىڭكىنى ئىچىپ، خەقنىڭ يېرىدە تۇرۇپ پۇل تېپىپ بېرەلمىگەن چاغدا، ھەتتا مەن كۆرگەن كۈندىنمۇ ئېغىر كۈننى كۆرۈشى مۇمكىن، شۇڭا مۇشۇلار بىر ئالدىنىپ قالمىسا. باياتىن دېدىمغۇ، مۇشۇ كارىۋاتتا يېتىپ ئولتۇرۇپ، مۇشۇ ياستۇقۇم ھۆل بولاپ كەتكۈدەك يىغلاپ كېتىپتىم. مۇشۇ جېنىم مۇشۇ تېنىمدىن چىقىپ كەتسىچۇ، شۇنداق ئېغىر كەلدى ما جان ما تەنگە، دەپ شۇنداق دەپ كەتكەن يېرىم بار. شۇ كۈن مۇشۇ مىللىتىمىزنىڭ، مۇشۇ خەلقىمىزنىڭ بېشىغا كەپ قالمىسا دەيمەن. كۆپ رەھمەت، سۇلايمان. ئاللا رازى بولسۇن. ئاللا ھەقىقەتەن ئاجايىپ بىر تۇرمۇشتىن، ۋەھشىيلىكتىن قۇتقۇزۇپ، ساق-سالامەت ئەچىقىپتۇ. رەببىم بىر قىلغان بىر ئىش قىلىپ، ئاتا-ئانىڭىزنىڭ بىر دۇئاسىنى ئالغان يىگىتكەنسىز، ئىنشائاللا. يەنە باشقا بۇنداق تۇزاققا چۈشكەن خەلقىمىزنى، ياشلىرىمىزنى ئاللا يولىنى ئاسان قىلسۇن دەيمىز. چوقۇم تىرىشچانلىق قىلىشى كېرەك. ئۇلارمۇ خۇددى سىزگە ئوخشاش بىر يەردىن چىقىش يولى ئىزدىشى كېرەك. بۇ سۆھبەتمۇ ئەلۋەتتە چوقۇم كۆرىدۇ دەپ قارايمەن ئۇلارنىمۇ. ئۇلارغىمۇ بىر ئىلھام بولۇپ قېلىشى مۇمكىن. ئەمدى سىزنىڭ مۇشۇنچىۋالا نېمىدىن كېيىن بۇ يورۇقلۇققا ئېرىشىشىڭىز ئۇلارغا بىر ئىلھام بولۇشى مۇمكىن. ئاللا رازى بولسۇن. توختىماي بۇنىڭدىن كېيىن يەنە بۇ خىتاينىڭ جىنايەتلىرىنى ئاشكارىلاشقا داۋام قىلىڭ ھەر خىل خەلقئارالىق ئاخباراتلاردا. ئۇنىڭغا ئىشىنىمىز ئەلۋەتتە. كۆپ رەھمەت زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن.